بلوچستان ءَ موبائل نیٹ ورک ءِ بندش ءِ ہلاف کنزیومر سول سوسائٹی ءِ چیئرمین خیر محمد شاہین ءِ دائر کتگیں درخواست منظور کنان ءَ چیف جسٹس ہائی کورٹ بلوچستان روزی خان بڑیچ ءَ جسٹس سردار احمد حلیمی ءَ ایڈوکیٹ جنرل ءَ لوٹ کتگ ءُ برانزشانی درشان کنان ءَ ریمارکس داتگ کہ بلوچستان ءَ موبائل نیٹ ورک ءِ بندش ءِ سبب ءَ چہ کجام ہم ویل بیت، موبائل نیٹ ورک بند بنت۔ آج رات اور کل کا دن ہمارے لیے بہت مبارک دن ہے، تو یہ اللہ تعالیٰ کا خاص کرم ہے کہ یہ اس دفعہ عرس مبارک اور آزادی، پاکستان کا آزادی کا دن بھی قریباً ساتھ ساتھ ہی آئے ہیں، تو وہ بھی آج پاکستان کا جشن آزادی بھی آپ کو بہت بہت مبارک ہو۔ اللہ کے فضل و کرم سے جو پاکستان کو اللہ تعالیٰ نے بے مثال جو کامیابیاں عطا کی ہیں، اس میں سب سے بڑی کامیابی معرکہ حق ہے، جو آپ نے دیکھا کہ شروع تو وہ معاملہ 22 اپریل کو شروع ہو گیا، لیکن اصل جو لڑائی تھی وہ 6 مئی کی رات سے لے کے 10 مئی کی صبح تک تھی۔ ہمارے کئی، کم از کم آٹھ نو دورے اکٹھے ہوئے ہیں، جس میں جناب وزیر اعظم صاحب اور میں اور جناب فیلڈ مارشل صاحب اکٹھے تھے۔ دیکھیں، ایک یونٹی کے ساتھ اس ملک کو اگر آگے لے کے جانا ہے تو ایک یونٹی کے ساتھ ملک کو آگے لے کے جانا چاہیے۔ اداروکیں مزن وزیر، وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ کہ غزہ ءِ سرا اسرائیلی جار کجام ہم جاور ءَ قبول نہ انت۔ اے معاملہ ءِ سرا مسلم ملکانی دیوان زوت ءَ چہ جدا بیت۔ حضرت داتا گنج بخش ءِ عرس ءِ موہ ءَ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ ملکی معیشت ءَ گہتری آیگ ءِ سفارتی محاذ ءِ سرا پیشرفت بوگ ءَ انت۔ اے سلسلہ اے وہد ءَ برجاہ انت۔ الحمدللہ، میں سمجھتا ہوں ایک بہت اعلیٰ سیریمنی ہوگی اور جشن آزادی کا جو جشن ہے وہ دوبالا ہو گیا ہے، کیونکہ نہ صرف یہ یوم آزادی کا جشن ہے بلکہ اس کے ساتھ ساتھ معرکہ حق کی فتح کا بھی الحمدللہ جشن ہے۔ پوری قوم اس کو منا رہی ہے اور اللہ تعالیٰ نے یہ جو نعمت ہمیں دی ہے کہ آزادی کا احساس اور آزاد فضاؤں میں سانس لینے کا احساس کہ جب دشمن کو مات ہوئی تو اس سے اللہ تعالیٰ کا بہت کرم ہوا ہے اور میں سمجھتا ہوں کہ یہ جشن آزادی، یوم آزادی منفرد ہے اس حوالے سے کہ اس میں معرکہ حق کی فتح کا جشن بھی شامل ہے۔ اس موقع پہ چھوٹے بچوں سے لے کے بزرگوں تک ہر پاکستانی شہری سبز ہلالی پرچم لے کے باہر نکلا ہوا ہے۔ میں رات ادھر گزر رہا تھا اسمبلی کے باہر سے، تو میں نے دیکھا کہ فیملیز کے ساتھ لوگ جو ہیں وہ اسمبلی کے باہر، مختلف بلڈنگز کے باہر پرچم لے کے نکلے ہوئے تھے۔ تو اس وقت دیکھیں، ہم سب پاکستانی ہیں، کوئی سیاسی جماعتیں جو ہیں وہ اس وقت نہیں ہیں، ہم پاکستانی کے طور پہ یہ جشن منا رہے ہیں۔ بنجاہی وزیر اطلاعات عطا اللہ تارڑ ءَ میڈیا ءِ نمائندہ چہ گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ معرکہ حق ءِ فتح ءَ چہ آزادی جشن دوبالا بوتگ۔ اللہ تعالی ءِ فضل ءُ کرم ءَ چہ معرکہ حق دشمن ءَ بے سوب کتگ۔ قوم ایوک ءَ نہ یوم آزادی ءِ جشن ءَ بلکہ معرکہ حق ءِ فتح ءِ جشن ءَ ہم برجم دارگ ءَ انت۔ مروچی شپ 12 کلاک ءَ اسلام آباد ءَ ہوار سرجمیں ملک ءَ جتا جتائیں شہراں شاندار آتش بازی ءِ مظاہرہ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر خزانہ محمد اورنگزیب ءَ گوشتگ کہ لین ءِ نہاد کم کنگ ءِ واستہ ٹاسک فورس کار کنگ ءَ انت، لین ءِ نہاد زوت کم بیت۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ماہ انت ملکی وام 41 درسد گیشی بازی انت۔ انچو انچو وام ادا کنگ بیت، جاور شر بنت۔ محمد اورنگزیب ءَ پالیسی ریٹ ءَ مزید کمی ءِ درگت ءَ ہم جار جتگ۔ کہ اس بار 14 اگست کو پورے پاکستان میں بہت جوش و خروش سے منایا جا رہا ہے، لیکن خصوصی طور پہ حکومت سندھ، آپ دیکھیں جو حکومت سندھ 1 اگست سے لے کے 14 اگست تک پورے سندھ میں جو تقریبات کی ہیں، اس سے پہلے نہ مثال ملتی ہے، نہ ہی کسی اور جگہ پہ اس بڑے پیمانے پہ ہوا ہے۔ جب یہ پہلگام کا واقعہ ہوا تھا تو پرائم منسٹر شہباز شریف صاحب نے بھی کہا تھا کہ جی آپ جو انکوائری کروانی ہے، انویسٹیگیشن کروانی ہے، جو کمیٹی بنانی ہے وہ آپ بنا لیں۔ پاکستان کی طرف سے جو ہے وہ جو ان کا فالس فلیگ آپریشن تھا بھارت کا، مذمت بھی کی گئی، لیکن بھارت جس کے ذہن میں ایک غرور، ایک جنگی جنون سوار تھا، پاکستان پرامن ملک تھا، پاکستان پرامن ملک ہے اور پاکستان تاحیات پرامن ملک رہے گا، لیکن اگر کسی نے کوئی میلی آنکھ پاکستان پہ رکھی تو ہمارے پاس قائد عوام شہید ذوالفقار علی بھٹو کی وہ دی ہوئی ٹیکنالوجیز بھی موجود ہیں، ہمارے پاس شہید محترمہ بے نظیر بھٹو صاحبہ کی دی ہوئی ٹیکنالوجی موجود ہے اور ہمارے پاس دنیا کی سب سے بہترین افواج بھی موجود ہیں۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ کہ مئے فوج ءَ بھارت ءَ پروش داتگ۔ کراچی ءَ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ بلاول بھٹو ءَ نریندر مودی ءِ وڑیں ناشرکار تیوگیں دنیا ءَ ایکسپوز کتگ۔ تیوگیں بھارتی عوام مرچی مودی ءِ سرا تنقید کنگ ءَ انت، اختلافات ہلاس کنان ءَ یک قومی ءِ وڑ ءَ چیلنج ءِ دیمپانی کن انت۔ سروزیر سندھ ءَ درستیں سیاسی گلاں دیوان لوٹ کتگ۔ ہائی کورٹ ءَ سزاہانی پد نااہلی ءِ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ ہلاپ درخواست ءِ سرا الیکشن کمیشن ءَ لوٹ کتگ۔ بنشون ءِ ردا جسٹس خالد اسحاق ءِ روبرو درخواست ءِ سماعت بوتگ۔ محمد احمد چھٹہ ءَ محمد احمد خان پجر ءِ نیمگ ءَ چہ شہزاد شوکت ایڈوکیٹ ءَ دلائل داتگ۔ دوران سماعت شہزاد شوکت ایڈوکیٹ ءَ آمید گس ءَ موقف اختیار کتگ کہ الیکشن کمیشن ہوش کنگ بہ بیت، ابید نااہلی ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ مزن وزیر ءِ سیاسی مشیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ چہ گند ءُ نند ءُ مذاکرات یک دگہ گوں ہچ سیادی نیست انت۔ وتی بیان ءَ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ چہ گند ءُ نند ءَ اگاں کجام ہم اڑوکی ہست انت، گڑا پی ٹی I دوبارہ توہین عدالت ءِ درخواست ءَ پرچا نہ کنگ ءَ انت؟ اسرائیلی مزن وزیر بنجمن نیتن یاہو ءَ گوشتگ کہ غزہ ءِ شہریاں دمگ ءَ چہ کشگ ءِ اجازت دات کن، وہدے کہ فوج مزنیں پیمانہ ءِ سرا آپریشن ءِ تیاری کنگ ءَ انت۔ نیتن یاہو ءَ گوشتگ کہ ما زبردستی فلسطینیاں نہ کشگ ءَ آں، اگاں آ در آہگ لوٹاں گڑا ما اجازت ءَ دئیں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ ما آہاں جنگی دمگ ءَ چہ در آہگ ءِ موہ داتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ چیر دستی ءَ گوادر ءَ آپ ءِ کمی ءِ درگت ءَ اعلی سطحی دیوان بوتگ۔ ایشی ءِ تہا سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ ویڈیو لنک ءِ سرا شرکت کتگ۔ سر وزیر ءَ گوشتگ کہ گوادر ءَ آپ ءِ ذخیرہ کنگ ءِ گنجائش ہست، بلے لین بندش ءِ سبب ءَ ترسیل نظام متاثر انت۔ موجودہ آپ منصوبہ بندی ءَ آؤکیں 7 ماہ ءِ اژدری ءَ سرجم کناں، بلے ہور نہ بوگ ءِ سبب ءَ بحران ودی بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوادر ءَ لین ءُ آپ ءِ بحران ءِ نوٹس زرتگ۔ مزن وزیر ءَ گوادر ءِ واستہ زوت خاصیں کمیٹی قائم کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ کمیٹی جوڑ کنگ بیت۔ کمیٹی ءَ سر وزیر بلوچستان، وزارت پلاننگ، بحری امور، توانائی ءِ وزراء ءُ سیکرٹریز ہوار انت۔ کمیٹی مقرر مدت ءَ سفارشات مزن وزیر ءَ پیش کناں۔ خضدار ءِ تحصیل زہری ءَ چہ دو مردمانی لاش دست کپتگ۔ مقتولیناں تیر جنگ بوتگ، لاش اسپتال ءَ سر کنگ بوتگ، چوشکہ ایشانی پجار رحمت اللہ جتک ءُ منور تراسانی ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ زہری قبیلہ ءَ چہ سیادی دار انت۔ کوئٹہ ءَ سریاب لنک بادینی روڈ ءِ سرا پولیس موبائل نشانگ جوڑ کنگ ءِ کوشست کنگ بوتگ۔ ریموٹ کنٹرول بمب تراک ءَ چہ شہری ءِ گاڑی تاوان رستگ، تاہم پولیس اہلکار ءُ شہری محفوظ انت۔ کوئٹہ ءَ دشت ءِ میدانی دمگ ءَ چہ زالبول ءِ لاش برآمد بوتگ۔ ہسپتال بنشون ءِ ردا زالبول تیر جنان ءَ کوش کنگ بوتگ۔ لاش ءِ پجار انگت دک نہ بوتگ۔ زالبول ءِ عمر 40 ءَ چہ 45 سال گوشگ بوگ ءَ انت۔ پاکستان ءُ امریکہ ءَ ہمک وڑیں ناشرکاری ءِ ہلاسی ءِ عزم کتگ۔ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ انسداد دہشت گردی مذاکرات بوتگ۔ امریکہ سفارت خانہ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں مشترکہ اعلامیہ ءَ گوشگ بوتگ کہ فریقین ءَ ناشرکار تنظیمانی دیمپانی ءِ سرا زور داتگ، سیکیورٹی چیلنجز ءُ جدید ٹیکنالوجی ءِ کارمرز ءِ سرا تپاک کنگ بوتگ۔ بلوچستان ءَ مونسون ءِ ہور ءِ نوکیں اسپیل 18 اگست ءَ چہ بندات بیت۔ محکمہ موسمیات ءِ ردا ہور ءِ اسپیل 22 اگست ءَ داں برجاہ بیت۔ پی ڈی ایم اے ءَ گوشتگ کہ ہمگرنچیں اضلاع ءَ انتظامیہ شنگ کتگ، شہری پکنک پوائنٹس ءِ سرا روگ ءَ چہ۔